السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء وہو اعلم بالمہتدین۔ وقالوا ان نتبع الہدی معک نتخطف من ارضنا۔ اولم نمکن لهم حرما آمنا یجبی الیہ ثمرات کل شیء رزقا من لدنا ولکن اکثرهم لا یعلمون۔ وکم اہلکنا من قریة بطرت معیشتها۔ سبحان اللہ۔ بطرت معیشتها فتلک مساکنهم لم تسکن من بعدهم الا قلیلا وکنا نحن الوارثین۔ وکنا نحن الوارثین۔ وما كان ربك مهلك القرى حتى يبعث في أمها رسولا يتلو عليهم آياتنا وما كنا مهلكي القرى إلا وأهلها ظالمون۔ وما أوتيتم من شيء فمتاع الحياة الدنيا وزينتها، فمتاع الحياة الدنيا وزينتها وما عند الله خير وأبقى أفلا تعقلون؟ أفمن وعدناه وعدا حسنا فهو لاقيه كمن متعناه متاع الحياة الدنيا ثم يوم القيامة من المحضرين۔ ويوم يناديهم فيقول أين شركائي الذين كنتم تزعمون؟ قال الذين حق عليهم القول ربنا هؤلاء الذين أغوينا أغويناهم كما غوينا۔ سبحان الله۔ تبرأنا إليك ما كانوا إيانا يعبدون۔ وقيل ادعوا شركاءكم فدعوهم فلم يستجيبوا لهم ورأوا العذاب لو أنهم كانوا يهتدون۔ ويوم يناديهم فيقول ماذا أجبتم المرسلين فعميت عليهم الأنباء يومئذ فهم لا يتساءلون۔ فأما من تاب وآمن وعمل عملا صالحا فعسى أن يكون من المفلحين۔ وربك يخلق ما يشاء ويختار وما كان لهم الخيرة۔ سبحان الله وتعالى عما يشركون۔ وربك يعلم ما تكن صدورهم وما يعلنون وهو الله لا إله إلا هو له الحمد في الأولى والآخرة وله الحكم وإليه ترجعون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري، رب زدني علما وارزقني فهما، ثم أما بعد۔ جی منی راج، جی بلوچ قوم، جی منی راج و قوم ءِ سولیں بچ و شہبانکیں مات و گہار و مئے چک و اولاداں، گوش بدارے۔ گوستگیں درسانی تہا ہرچی کہ بوت، اللہ ءِ مہربانی ءَ شما دیست و اشکت۔ انک لا تہدی من احببت، جناب رسول صلی اللہ علیہ وسلم ءَ را فرمان بوگا ایں، اے رسول، تئی لالچ، تئی حرص، تئی جہد، کوشش، تمنا، دعا، آرزو، تمام ہمے یکیں گپ ءِ تہا تر ورا کہ کس چہ ہدایت ءَ بے بہر مہ بیت۔ کس چہ اے نعمت ءَ بے بہر مہ بیت کہ اے نعمت آرا اللہ ءِ گورا با جنتانی حقدار کن، چہ قہریں جہنم و دوزخ و اللہ ءِ گرفت ءَ امان دنت۔ تو وتی جہد ءَ کنے، تئی دل لوٹی، تئی محنت، بلے ہدایت تئی دست ءَ نہ۔ انک لا تہدی، تو ہدایت دات نہ کنے، من احببت، کسے کہ تو ستر دوست بدارے۔ و اے بابت عموماً ہمے خبر ہم باز مشہور ہیں کہ ابو طالب پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی نہ کرت؟ قربانی، درد سر، قوم و راج اختلاف سگگ، چہ راج و قوم سند و سیل بوگ و یک جاہی روگ و پناہ گرگ۔ شعب ابی طالب، تنی وہدی انگا ہما راہ و جاہ یادگار ہستاں۔ بلے نصیب گپے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم باز دوست ات، اللہ رسولی ہم باز دوست ات، بلے نصیب نہ بوت۔